ثانيا الجمع بين الصلاتين وفيه مسائل. ئەڤە بحثێ کومکرنا دو نڤێژا کەت. دو نڤێژا یێت کو هەرێکیت وەختەکی دا تو هەر دوکات وەختەکی دا بکەیت وەختێ ئێکی شوانە دا. وفيه مسائل وهذا بابات التدعي. المسألة الأولى بابات إيكي في مشروعية الجمع بين الصلاتين. يعني أفاد دليل إنتن كو درست مرو دو نڤێژا پێک بکەتن. جمع بکت ومن يباح له ذلك. ودبتا ديار كت كابو كي درسته دو نڤێژا پێک بکەتن جمع بکەتن. يباح بالسفر الذي تقصر فيه الصلاة الجمع بين الظهر والعصر والمغرب والعشاء في وقت إحداهما. قلتي بوي سفر أو كنت حق هاي تنفيجا كرد كي أهات دوي سفر دا تحق هاي تنفيجا جيكم كي يعني اگر بتشو سفرك هند تهبي كو تنفيجا كرد بكي أبد بيتا سببي بوتا بيتا ڕێکێک کو درستە تو نوێژا ژی پێک کۆم بکەی یا نیڤرۆ ئێواری و یا مەغرب و عیشا. ئەت وەختێ ئێکش وانەدا یعنی دە نیڤرۆ وەختێ ئێواری دەکەی ئان دە ئێواری وەختێ نیڤرۆ دەکەی مەغرب دەت وەختێ عیشا دەکەی ئان ژی عیشا دەت وەختێ مەغرب دەکەی هەردووکا پێک دەکەی. لحديث معاذ اجبر حديث معاذ أن النبي صلى الله عليه وسلم كان في غزوة تبوك. يعني پیغمبر خدا عليه الصلاة والسلام شر تبوك دابو إذا ارتحل قبل زيغ الشمس أخر الظهر حتى يجمعها إلى العصر يصليهما جميعا. قلت أجل پیغمبر عليه الصلاة والسلام بريك هفت با بو معركة بريك هفت با بري روش خار ببيتن نيفا عسماني بورا خيروش آواي يعني بري نيفرو ببا بريك هفت با نيفرو نتكر داش كتن دا نيفرو ايليتن حتى ايواري الايواري نيفرو ايواري بيفت كرن. وإذا ارتحل بعد زيغ الشمس اگر پشتی روش خال بباش نیو عسمانی آنکو نیفرو ببا هشتای الجه خوا دا چی کتن؟ گوتی صلى الظهر والعصر جميعا ثم سار. دا نویجا نیفرو و یا ایواری هر دو کاکت پاش دا بریک هبید. اگر اول نیفرو ببید پاش دو دی بریک هبید درسته. إذن ولی بوده دیار کرد یعنی مثلا تو چه سفره که اگر نیفروش تا نبیه ناچه بیتو بکی دهیل بو که دبرکی بگه آنجی دبه سر ایواری. بس اگر نیفرو ببید هشتا تو المال و تا سفره که دیرال برتو نشی بو نمونه وقتی ویدا بکی تا حق هی توی گاوه نیفرو بکی باشه و ایواری جی دیال بکی پاشی برکی هشتا بلا تو المال به بس شرطه که تو بزان ایوار تو ناگهت وقتی ویدا بکی یعنی بوده مشقت چه بیتن بزحمته. قلتي وكان يفعل مثل ذلك في المغرب والعشاء. وكي في المغرب وعيشة جيت اگر بری مغرب ببا بريك هف با دا مغرب هيل با عيشة بيك بتكرن. اگر مغرب ببا شنيد بريك هفيد دا مغرب وعيشة كد پاش دا بريك هفيد. وسواء أكان سائرا أم نازلا. يعني پیغمبر خدا عليه الصلاة والسلام چه بریوه با و اف حالت بسر دهات بخار یان جیل جهه که مایی با هم رینشتی با جهه خواه بس چونکی سفره وات کرد لأنها رخصة من رخص السفر. چونکی اف جمع کرنا نویجا تو دوا بیفه بکی دستیریه کش دستیریه سفره فلم يعتبر فيها وجود السير كسائر رخصه. يعني اوه تدانين تو بيجي إلا تو بريفا بچه تو سفر دا تو چه شنید حقیقی تو کم که نه تو مسافر تو چه جهه که تو رینشتیجی بس چونکه تو مسافره تحق هاي كوم بگه إلا أن الأفضل للنازل عدم الجمع. بس يا باشتر بو کسی رینشتی الجهه خوا يعني أو جهه چوست شو سفره الوير رینشتی خواره الوير مينيتن قد بو باشتر جمع نکدن. يعني بو نمونه تو چو هوليره بو کارو بارکی خواد تو مسافره بس تو که شقا خواه و تو الوير رینشتی خواره حتی کار خواد که مادام تو الوير رینشتی نکو تو پریوی قد یا باشتر بوده او تو هر وقت بکی نكو جمع بكي ولو اگر جمع جكر نيا خلت. لأن النبي صلى الله عليه وسلم لم يجمع بمنى وقد كان نازلا. پیغمبر خدا عليه الصلاة والسلام وقت المنى. Çunkî li wêrê yê nazil bî yanî mabî li wêrê cem' nekirin nivêj. Got ve yubahul cem'u li muqîmin. Sehkî bêje dê sohbeteke dî bide ketin. Eve carê me behsê seferê bî mane. Û kurtkirina nivêja bes seferê de durist ye. Durist e. Bes cem'kirina nivêjê seferê jî durist e û hinde haletê di jî. Dê bi te diyar ket ka kengî durist e. Got ve yubahul cem'u li muqîmin. Yanî kesekê li mala xwe neçûye seferê, durist e du nivêja pêk ve biketin. Yê çawa ye? Merîdîn, besî nesax e. Yelhequhu bi terkihî meşeqqe. Yanî eger hat û ev kesê he cem' neket nivêja dê meşeqqeteka mezin vêkevî, zehmeteka mezin dê vêkevîtin. Yê ser textê xwe neşêt bêt û biçît, avê bû tînin, heta dest nivêjê digirîtin û yanî ya bi zehmet e. Eger ev kese her pênc nivêja wesa biket dê bû bi zehmet kevît. Bes dest nivêjekî dê şût. Her du nivêje diket heta mexreb dê yanî mirtahtir lêtin gotî evê kesê henê heqê hey nivêjê dixwe kom ketin. Lê qewlê binê Ebbas ji ber gotina Ebdullahê kurê Ebbasî Xwedê ji wî û babê wî razî bîtin gotî Cemea Resûlullahî sallallahu aleyhi we selleme beyne zuhrî wel asrî wel mexrîbî wel îşaî bil Medîne Pêxemberê Xwedê aleyhî selatû weselam li Medînê nivêja nîvro êvarî pêk vekirin. Paş wextê bîye mexreb, mexreb û eyşa jî peyk vekirin. Min xeyrî xewfîn, gotî çi tirs li ser me nebî, wextê we kiri, wela meterîn û baran jî nedihat. We fî rîwayetîn, rîwayeteke de hatî gotî, min xeyrî xewfîn wela seferîn, gotî çi tirs li ser me nebî û li seferê jî nebî. Yanî sehkê. Ne tirs hebî, ne baran hebî, ne sefer hebî. Bes kom kirin. Gotî felem yebqe illa uzrul merad. Çima li wêrê kîş uzr? Nesaxî ma. Wextê nesaxî hebîtin, te heqê hê tu çi bikey? Nivêjit xwe tu kom bikey. Bes me gotî nesaxiyeka çawa? Ya ku eger tu kom nekey dê zehmet iftekevît. ولأنه صلى الله عليه وسلم أمر المستحاضة بالجمع بين الصلاتين. و پێغەمبەری علیه الصلاة والسلام ئەمرێ مستحاضەیە کرد. مستحاضە ئەو ژنە یا مستمر خوێنێت بیندن نە وەختێ بێنڤێژاهیە دا ئش بلی وەختێ بێنڤێژاهیەش دە هەر خوێنێت بیندن. پێغەمبەری علیه الصلاة والسلام گوت ئەوێ بخوا نڤێژت خوا جەمع بکە. والاستحاضة نوع من المرض. استحاضة جی جورێکی نەسەخیە. وقد قيل لابن عباس في الحديث الماضي لما فعل ذلك. ئەو حەدیثە بەرنکە کو عەبدوڵای کوڕی عەباسی گوت نیڤرو ئێواری پێی ڤەکرد مەغرب عیشە پێی ڤەکرد مەدینێ پرسیاش عەبدوڵای کوڕی عەباسی هاتە کردن گوتێ بۆ چ وای کرد سەبەب چ بی المەدینێ نە ترس نە باران علیکم السلام نە سەفەر بۆ چ وای کرد؟ قال كي لا يحرج كي لا يحرج أمته. گوش بەرهندێ بی دا ئوممەتا خwe نەهێخیتەت حالەتێت بەرتەنگ دا. یعنی وەختێ کو مەشەقە چێ بی دا بزان ئەف ڕوخسەتە هەیت شێ نڤژت خwe جەمع بکەن. فمتى لحق الإنسان مشقة گوت هەر گەوەکە مەشەقەتەک و زەحمەتەک بگەهیتە مروڤی و حرج نەخۆشیەک بترک الجمع ئەگەر ئەو نڤێژە پێک ڤە نەکە دێ مەشەقەت کەڤیتە ڕێکاویدا جاز له الجمع درستە بۆی چ بکەتن هەردوو نڤێژە پێک ڤە بکەتن. مريضا كان بجا چیە نەساخ بیتن ئەو معذورا بغير المرض یانجی عذرەکە هەی نە نەساخیە عذرەکە دیە هەی درستە پێی بکەتن. مقیما كان چل ماڵا خوا بیتن ئەو مسافرا یانجی سەفەری بیتن. فمن الأعذار التي تبيح الجمع أيضا غير السفر والمرض. دبتا سێ عذر دی بێژیتن سێ حالەت دی دبێژتن توان حالەتاش داش بلی نەساخی وش بلی سەفەرێ وان حالەت بهێت ژیدا درستە تنڤێژە جەمع بکێ. یا ئێکێ المطر الكثير يعني ئەگەر گەلەی باران باریتن کیش جورێ بارانێ؟ الذي يبل الثياب يعني ئەگەر تشمال بهێ حتا مزگەفتێ چت کەتن لجەرکێ تەتار بن. ويلحق المكلف بسببه مشقة. سبب في بارانێ دێ زەحمەتە کێ کەویت ئەوێ کو تێتە نڤێژێ حتا تێتن دێ تار بیتن زەحمەتە ji ber vê baranê got درستە نڤێژێت خوا جەمع بکەن. مزگەفتێ دێت ئیمام دەبێتێ بارانەکە بوشە تێتن ئەم دچکەین دێ نڤێژێت خوا جەمع بکەین. و بلا وەختت بیتە بۆ نمونە نیڤرۆیە ئانژی مەغربە بارانەکە geleka بوشە تێت ئیمام دەبێشتە جەماعەتێ ئەم دنڤێژە خوا جەمع بکەین. یا عیشەش دەکەین ji ber vê baranê henê meşeqet dê çêbît xaseten بۆ vêj dî بلا وەختت بیتە عیشە باران کێم ژی بیت. یا مهم حکم سەر وی گاوێ گاوێ وەختێ کو نوێشتێ دەکردن. گوتی یا دوێ الوحل. Wettînu yanî teqin û herî. Teqin û heriyeka dijwar engî ev jî dê bîde sebeb ku însan nivêj dixwe cem'a biket. Ve zalike îza kane yeşuqqu ale'n-nasi bisebebihi'l meşy. Yanî bo nimûne hind teqina hey, hind heriya hey, wextê ku xelî bi rê ve çît meşeqet dê bo çêbîtin, zehmet e heta tihên, ev dê bîte sebeb. Wekî vê eger hat û meselen Befreka bûş kev bîtin, meşeqet kev bîtin ku bo xelkê çê bît heta bên yan cemet hebîtin, meşeqet tê de hebît heta têne mizgeftê dê heq hebî nivêjit xwe cem'e bikin. Ya sê Er-rîhu şedîdetul barîdetu elletî texrucu anil ade. Got hewakê dijwar yê sar bêtin Ku ne wekî her car e. Vê carê hewakî gerekî dijwar e, yê sar e, sermaka dijwar e diger, hingî heqê hey çi bikin nivêjit xwe cem'a bikin. Bes teban ev behsê ev cem'a henê hemî behsê kê ye? Li mizgeftê. Li mizgeftê û îmame di cem'a kin. Ema li mala xwe cem'a naketin. Çunkî ma dê bo çiya cem'a kî? Tu li mal. Tu hema dike di her mal key, di her nivêjekî tu xwe de key. Ema ew ew ê te nivêja bi cemaet, wextê heta ji mal têt bo nivêjê dê zehmet bikevît lewma dê heq hebîtin her du nivêja di wextekî de bikin. Ve xeyru zalike min el-a'zari alleti yelhaqu yelhaqu an jî yulhiqu bil mukellifi bil mukellefi meşeqqeten iza tereke gotî ve xeyru zalike min el-a'zari alleti Yelhequ bilmukellefi meşeqqetun îza terekel cem'e me'eha. Got ji bilî vane jî, eke uzreka di jî hebîtin, bo nimûne heta ew kesê tête mizgeftê, eger cem'e neke dê meşeqqet bo çêbît, zehmetî dê bo çêbîtin. An jî eger her du nivêja pêk ve neke dê meşeqqet bo çêbîtin, heqê hey nivêjê dixwe cem'e biketin. المسألة الثانية مسألة دوê di behsê çi ket fî heddil cem'il meşrû' Baş e em şên çend nivêja peyv bikin? Got ve heddul cem'il meşrû'i huwel cem'u beyne salati zuhri vel asri Te heqê hey nîvr û êvarî peyv bikey vel mexribî vel îşa û mexreb û eyşa peyv bikey. Binisbeti lil musafir Ev bi nisbet kê? Nisbetî ew kesê seferê de we men fî hukmihî û ew kesê wekî musafirî. We kezel cem'u fîl hadarî Her wesa derist yanî ew kesê ku di mal de dê du nivêja pêk veketin bi sebebil metarî we ma fî hukmihî dê du nivêja pêk veke ji ber çi? Ji ber baranê an tiştekî wekî baranê. Feyecûzu beynel Îşaeyn we zuhreyn. Durist e cem'ê bike navbeyna her du eyşa de. Her du eyşa behsê mexreb û eyşa ye. We zuhreyn behsê kî dike? Nîvro û êvarî ye. Gotî li hedîs İbn Abbasîn qebla qelîl ji ber hedîsa Abdullah kurê Abbasê ew bên kevû meborî وقد فعله أبو بكر وعمر وعثمان رضي الله عنهم أبو بكر إمام عمر إمام عثمان همي أو چندا كري نفجت بيفكم كري ولأن العلة من الجمع بين العشاءين وجود المشقة وهي في الظهر أيضا وسبب چیه؟ يعني وقتی کو مشقت هبید زحمت هبید تحقی هی دو نویجایت مغرب و عیشه و نیو ایواری پیوه بکی اما نویجا سپیده هر جهه خات مین نایت جمع کردن گل چه نویجه دی هر وصا ایواری و مغرب جی پیک و ناینا جمع کردن نیو ایواری و مغرب و عیشه پیوه والحمد لله رب العالمين.